ابن قیم رحمت اللہ علیہ آ وشیں گپے جا، آ گوشی کہ اگاں مردم یعنی زانگ نہ بی کہ تو شے اللہ ولی ایں یا کہ تو زانے کہ شیطان ولی ایں یا کہ شیطانی شے گون ایں۔ اولی چیز آیا ہمشی کہ فی صلاتہ، آئی نماز بچار۔ اگر نماز کاں اور نماز پابند ایں، فرائض نماز ادا، پرچی کہ ایمان ءَ چہ بعد اول رکن نماز ایں۔ لہتے ہنچیں ہستاں کہ آ نماز جند اصلا نواناں، بلے ہنگا تو گندے آہن دستا چہ بازیں کار بیتے۔ جماعت ءَ گون نہ، مسیت ءَ گون نہ، جمعہ ءَ گون نہ، بلے آ تو گندگے برزا چہ، مئے ملک ءَ ہستیں کہ برزا چہ انگور پیش دارا مردم کارنتے، انگوران دست، یعنی کرامت نہ، اے شیطانی احوالاں۔ اولی چیز دین اسلام بنیاد توحید ءَ چہ رند نماز ایں۔ آئی نماز ءَ بچار۔ دومی چیز آئی محبت سنت ءَ گا کہ آئی دل توکا چنچو سنت محبت استے اور او اہل سنت محبت چنچو استے۔ ای آئی دلا بچار، آئی عملا بچار، اگاں ای چیز استے تو بزاں کہ ای اولیاء اللہ نشانی کہ نماز اور دومی سنت محبت۔ سیمی کہ آئی دعوت بچار کہ آ دعوت آیا اللہ و رسول متابعت خالص توحید اور اتباع دعوت دیگائیں اور سنت ہر وقت دیما کنتے، گڑا تو بسمجھ کہ اے علامت اولیاء اللہ نی چکاسگے۔ تو اے نشانی ہاں۔ تو اولیاء اللہ ہما ہاں کہ اولاً آہانی ایمان اللہ و اللہ رسول سرا استے اور آ اتباع اللہ و اللہ رسول سرا واجب کنن در نیایاں، اور دومی ہمشے کہ آ فرائض نوافلاں ادا کنن۔ اگر اے ڈولائیں اور چشیں مردم دستا اگر حقیقت چشیں واقعہ بیت، آئی تصدیق کنگ ضروری ہے۔ آئی ما تصدیق کنے، آئی باور کنے اور اللہ جل جلالہ مومنہ مدد کا، مومنہ مدد کا۔ اور یا اولیاء اللہ نی تعداد مقرر نہیں، انچو کہ لہتے گوشی کہ اقطاباں، قطباں، ہپتاں یا چلاں، نہ، اولیاء اللہ ہر مومن مسلمان وتی ایمان تقوی حسابا اللہ ولی و اللہ دوست ہے۔